مرحبا رايحين لغة فرنسية لا لونغ فرونسيز troisième année de l'enseignement primaire سنة الثالثة للتعليم الابتدائي nous prenons la page 124 إذا نأخذ الصفحة رقم 124 نرى الكتابة regardez bien comment c'est écrit le numéro 124 إذا فلنرى جيدا كيف يكتب العدد 124 124 إذا كما نرى العدد 124 en haut de la page في أعلى الصفحة on a lire et s'exercer on a lire et s'exercer عندنا قراءة وتمرن كالعادة dans ce paragraphe nous allons voir la lettre J في هذه الفقرة سنرى la lettre J regardez bien on a la lettre J majuscule عندنا حرف J كبيرة après on a la lettre J minuscule ثم عندنا la lettre J صغيرة exactement comme dans jaune كما في كلمة jaune exactement تماما comme dans jaune كما في كلمة jaune أصفر نقول عن شيء بأنه jaune يعني أنه أصفر إذن عندنا jaune ce mot comprend la lettre J إذن هاد الكلمة تتضمن حرف J nous prenons le premier paragraphe je réponds aux questions أنا أجيب عن الأسئلة طبعا je réponds هذا le verbe répondre هذا le verbe répondre هذا فعل الأجابة ومنها la réponse ومنها la réponse ومن الإجابة la réponse يعني الإجابة إذا je réponds aux questions أنا أجيب عن الأسئلة la première question comme nous le voyons la première question comme nous le voyons où se trouve l'arbre où se trouve l'arbre pour la première question où se trouve l'arbre إذا بالنسبة للسؤال الأول أين تتواجد الشجرة؟ Bien sûr, il paraît bien que nous allons répondre à ces questions à partir des textes précédents. إذا كما يبدو بأننا سنجيب عن هذه الأسئلة انطلاقا من النص السابق. Alors, il paraît bien que nous allons répondre à ces questions à partir du texte qu'on a vu précédemment. إذا سنجيب عن هذه الأسئلة انطلاقا من النص الذي رأيناه سابقا. Nous reprenons la première question. Où se trouve l'arbre? أين تتواجد الشجرة? Où se trouve l'arbre? أين تتواجد الشجرة? Comme nous venons de le dire, nous allons répondre à cette question à partir du texte précédent. Alors reprenons le texte. سنجيب على هذا السؤال انطلاقا من النص السابق. Alors, إذن, reprenons le texte. فلنأخذ من جديد النص. Alors reprenons le texte. إذن فلنأخذ من جديد النص. Voilà le texte qu'on a déjà vu. هذا هو النص الذي رأينا فيما سبق. Au bord du chemin, un camion jaune passe devant l'arbre. Le camion rejette de la fumée. Au bord du chemin, un camion jaune passe devant l'arbre. Le camion rejette de la fumée. D'une autre manière, بطريقة أخرى, un camion jaune passe devant l'arbre. إذن شاحنة صفراء تمر أمام الشجرة. Au bord du chemin. Au bord du chemin. Comme on a dit, في وسط الطريق. Au bord du chemin, في وسط الطريق. Alors, selon ces phrases, où se trouve l'arbre? Où se trouve l'arbre? إذن حسب هذه الجمل, où se trouve l'arbre? أين تتواجد الشجرة? Où se trouve l'arbre? أين تتواجد الشجرة? Puisque le camion jaune passe devant l'arbre, au bord du chemin, alors l'arbre se trouve au bord du chemin. Pour répondre à cette question, للإجابة عن هذا السؤال, on peut dire, يمكن أن نقول, selon ce texte, حسب هذا النص, puisque le camion jaune passe devant l'arbre, مادام أن الشاحنة الصفراء مرت أمام الشجرة, au bord du chemin, في وسط الطريق, cela veut dire que l'arbre se trouve au bord du chemin. إذا مادام أن الشاحنة الصفراء مرت أمام الشجرة, في وسط الطريق, هذا يعني بأن الشجرة تتواجد بوسط الطريق. Cela veut dire que l'arbre se trouve au bord du chemin. Alors, où se trouve l'arbre? أين تتواجد الشجرة? L'arbre se trouve au bord du chemin. L'arbre se trouve au bord du chemin. إذا الشجرة تتواجد في وسط الطريق. Nous prenons la deuxième question. نأخذ السؤال الثاني. Que rejette le camion? Que rejette le camion? ماذا ترمي الشاحنة? طبعا le camion هنا كلمة مذكرة. Que rejette le camion? ماذا ترمي الشاحنة?
toujours nous répondons à ces questions à partir du texte qu'on a déjà vu. نجيب دائما على هذه الاسئله انطلاقا من النص الذي راينا سابقا. Nous reprenons à nouveau le texte pour voir corriger le camion. لكي نرى ماذا ترمي الشاحنه. Voilà le texte à nouveau. Au bord du chemin, un camion jaune passe devant l'arbre. Le camion rejette de la fumée. Le camion rejette de la fumée. الشاحنه الصفراء تمر امام الشجره. Le camion rejette de la fumée. الشاحنه ترمي من الدخان. الشاحنه ترمي من الدخان. اذا كوروجيت لو كاميون بيان سور لو كاميون روجيت دو لا فيمي. اذا الشاحنه ترمي من الدخان. نو باسون على ثوازيام كيسيون. نمر الى السؤال الثالث. كوفي لا بوليسيون. ماذا تفعل التلوث؟ طبعا التلوث في اللغه الفرنسيه كلمه مؤنثه. المقصود ماذا يفعل التلوث؟ كوفي لا بوليسيون. نتكلم على لو فيرب بوليي. بوليي المقصود به لواته. إذا لا بوليسيون التلوث. كوفي لا بوليسيون ماذا يفعل التلوث؟ إذا سولون لو تكست كنا فوني دو فواغ. إذا حسب النص الذي رأينا قبلا روغاردي بيان أ لا فان دو تكست. لاحظوا جيدا في آخر نص امبوسيبل دو فيفر إيسي. إيل دي أبراهيم إي أوزانيمو امبوسيبل دو فيفر إيسي. مستحيل العيش هنا. لا بوليسيون ميتوف. التلوث يخنقني. لوم نو ريسبكت بلو ريان. الانسان لم يعد يحترم شيئا. عندنا لو فيرب ريسبكتي ومنها لو ريسبي. لو ريسبي يعني الاحترام. ريسبكتي احترم. ريسبكتي احترم. لوم نو ريسبكت بلو ريان. ما عندناش هنا لوم نو ريسبكت با. الانسان لا يحترم. لوم نو ريسبكت با. الانسان لا يحترم يعني في الاصل ديالو انه هكذا. لكن الذي عندنا هنا لوم نو ريسبكت بلو. الانسان لم يعد يحترم. هاد بلو يعني انه لم يعد. اذا لوم نو ريسبكت بلو. الانسان لم يعد يحترم. المقصود انه كان يحترم ولم يعد. انه كان ولم يعد. لوم نو ريسبكت بلو ريان. الانسان لم يعد يحترم شيئا. الذي يهمنا هنا لا بوليسيون ميتوف. اذا كوفي لا بوليسيون. ماذا يفعل التلوث؟ كوفي لا بوليسيون. ماذا يفعل التلوث؟ لا بوليسيون ايتوف يعني ان التلوث يخنق. اذا في الجواب نقول لا بوليسيون ايتوف. طبعا الشجره هنا تتكلم عن نفسها. ماذا تقول؟ تقول لا بوليسيون ميتوف. التلوث يخنقني. هي تقول هكذا لا بوليسيون ميتوف. التلوث يخنقني. ولكن في سؤال عام كوفي لا بوليسيون. ماذا يفعل التلوث؟ يجب ان يكون الجواب ايضا عاما. نقول ماذا؟ لا بوليسيون ايتوف يعني أن التلوث يخنق. قد يخنقني أنا، قد يخنقك أنت، قد يخنق الآخر. لا بوليسيون إيتوف. التلوث يخنق. يخنق الإنسان عامة. أبخي كومون إلابا. كومون إلابا. إذن كيف هي الشجرة؟ كومون إلابا. كيف هي الشجرة؟ إذن نتكلم عن حالة الشجرة. كومون إلابا. Pour répondre à ces questions, l'Ijab Anad al-As'ila, nous reprenons toujours le même texte. N'akhoud da'iman nafs an-nas, regardez bien au milieu du texte, l'ahidou jayidan fouasat an-nas, le cèdre inquiet se met à courir. Le cèdre inquiet se met à courir. Chajarat al-arz, qaliqa se met à courir, comme charahna, bada'at fil jari. Le cèdre inquiet se met à courir. شجرة الأرز قلقة سمي أكوغيغ بدأت في الجري. إذن كومون إي لو سيدغ أو بيان كومون إي لارب. كيف هي الشجرة؟ كومون إي لارب أو بيان كومون إي لو سيدغ. كيف هي الشجرة أو كيف هي شجرة الأرز؟ إذن من خلال هذه الجملة دابخي سيت فخاز لارب إي تانكيي. لارب إتنكي. الشجرة قلقة. لارب إتنكي. الشجرة قلقة. نو باسون أو دوزيام باراغراف. جو فوا إي جونتون. جو فوا إي جونتون. جو فوا إي جونتون. جو فوا سي لو فيرب فواغ. سي لو فيرب فواغ هذا فعل رأى. إي جونتون أنا أسمع. سي لو فيرب أونتوندغ. جونتون سي لو فيرب أونتوندغ هذا فعل سامع. Après, on a ce petit dessin d'un œil.
بدا عندنا هذا الرسم الصغير أكوتي دوكيل أون لا لتر جي الذي بجانبه عندنا لا لتر جي عندنا حرف جي سولا سينيفي كو جو فوا لا لتر جي هذا يعني بأنني أنا أرى لا لتر جي أنا أنظر حرف جي بوغ ديزيني كو جو فوا لا لتر جي من أجل الإشارة إلى أنا أنظر الحرف جي أبخي أون سو دوزيام بوتي ديسان بعد عندنا هذا الرسم الصغير دون أوغاي لأذن صغيرة pour désigner من أجل الإشارة que j'entends la lettre J بأنني أنا أسمع la lettre J et comme nous le voyons après on a ces quatre images بعد عندنا هاد أربعة صور nous allons voir que désigne chaque image et dans سنرى ماذا تعني كل صورة et pour chaque écriture je vois la lettre J إذا لكل كتابة سأرى الحرف J pour chaque mot j'essaie de voir la lettre J لكل كلمة سأرى الحرف الجي. Et pour chaque prononciation, et pour chaque prononciation de ces mots, ولكل نطق لهذه الكلمات, j'essaie d'entendre le son je. J'essaie d'entendre le son je. إذن سأحاول سماع le son je. الصوت je. عدنا je vois la lettre J. J'entends le son je. إذن سأسمع الصوت je. Prenons la première image. نأخذ الصورة الأولى. Que désigne-t-elle? ماذا تعني? Que désigne la première image? ماذا تعني الصورة الأولى? La première image désigne une jupe. La première image désigne une jupe. الصورة الأولى تعني تنورة. إذن une jupe. Regardez bien la lettre J. Et entendons bien ce son. ولنسمع جيدا هذا الصوت. La lettre J. Suivi de U donne le son J. La lettre J suivi de U donne le son J. Et dans حرف J, متبوع ب U يعطي صوت J. J. لا نقول J ولا نقول J بل ننطقها J. J. Une jupe. Une jupe. Après, on a la deuxième image. Que désigne-t-elle? Que désigne la deuxième image? Que désigne-t-elle? ماذا تعني الصورة? La deuxième image représente un jardin. La deuxième image représente un jardin. صورة الثانية تمثل حديقة. La deuxième image représente un jardin. صورة الثانية تمثل حديقة. Alors, regardez bien la lettre J suivie de A dans le son J. Comme dans le mot jardin. كما في كلمة jardin. Après, on a la troisième image. Que désigne-t-elle? Que désigne la troisième image? Il joue. Il joue. Regardez bien le petit enfant qui joue avec une balle. الذي يلعب بكرة. Il joue avec une balle. إذن يلعب بكرة. Il joue. هو يلعب. Regardez bien la lettre J suivie de O. Alors J avec O donne le son joue. Il joue. هو يلعب. C'est le verbe jouer. هذا فعل لعب. Et enfin, on a la quatrième image. Que désigne-t-elle? Que désigne-t-elle? Que désigne la quatrième image? Il m'aide à toucher à Surah Rabia? Ou bien, que représente la quatrième image? Ou m'aide à toucher à Surah Rabia? Que représente la quatrième image? Alors, le jasmin. Le jasmin. Et dans Surah Rabia, tu m'a-t-il al-yasmin? طبعاً في اللغة الفرنسية هناك العديد من الكلمات تأتي من أصول عربية. Et dans le jasmin, regardez bien la lettre J suivie de A qui donne toujours le son J. متبوع بA يعطي دائما الصوت J. Exactement comme dans le mot jardin. Ici on a jasmin. Le jasmin. الياسمين. طبعا IN في آخر الكلمة تعطي الصوت A. مثلا le chemin, demain, gamin إلى آخره. هاد IN في آخر الكلمة تعطي الصوت A. كما عندنا هنا أيضا le jasmin. الياسمين. Nous prenons le troisième paragraphe. Je trouve l'image qui correspond à chaque phrase. Je trouve l'image qui correspond à chaque phrase. Je trouve l'image qui correspond à chaque phrase. أنا أجد الصورة التي تناسب كل جملة. Je trouve l'image qui correspond à chaque phrase. أنا أجد الصورة التي تناسب كل جملة. Voilà, on a trois images. Si nous prenons la première image. Nous cherchons la phrase
qui lui correspond. La phrase qui correspond à la première image, c'est « Elle a une jolie jupe. Elle a une jolie jupe. هي تملك تنورة جميلة. Après, on a la deuxième image. Nous prenons la deuxième image, نأخذ صورة تانية, et nous trouvons la phrase qui lui correspond. تمنجد الجملة التي تناسبها. Est-ce que la phrase est « Il a un tricot jaune » هل الجملة هي « Il a un tricot jaune » ou bien « Il joue » ou bien « Elle a une jolie jupe » Bien sûr, la phrase qui correspond à la deuxième image, c'est « Il joue ». Pour la deuxième image, la phrase qui lui correspond, c'est « Il joue ». Oui, elle a. La jumla التي تناسب الصورة الثانية هي « Il joue ». Et enfin, on a la troisième image. Nous cherchons la phrase qui lui correspond. Nous cherchons la phrase qui lui correspond. La phrase qui reste, il a un tricot jaune. إذا الجملة التي تبقت, il a un tricot jaune. هو عنده تريكو كما لو نقول حبيكة. تريكو كما لو نقول حبيكة. إذا نتحدث عن هذا اللباس المصنوع من الخيوط المحبوكة. يسمى تريكو. Il a un tricot jaune. هو عنده لباس من النوع أصفر. Nous passons au quatrième paragraphe. نمر إلى الفقرة الرابعة. Je trouve la bulle. أولا كلمة la bulle تعني الفقاعة. ثم بعدها ما يشبهها. مثلا هذه الدائرة المغلقة التي نكتب داخلها مثلا في الرسومات هذه الدائرة التي تحتوي كلاما متعلق بحوار ما في الرسوم مثلا هذه الدائرة تسمى لابيل أيضا في المستشفى تلك القنينة التي تشبه الفقاعة والتي نضع فيها الأطفال التي نضع فيها الرضع الذين يولادون قبل الأوان تسمى لابيل أيضا كلمة لابيل ممكن أن تعني أوراق التغليف كلمة لابيل ممكن أن تعني أيضا أوراق التغليف الذي يهمنا هنا هو الخط المغلق في الرسوم مثلا الذي يهمنا هنا هو الخط المغلق والذي يتخذ أحيانا شكل دائرة أو شبه دائرة والذي يحتوي كلاما أو عبارات ما تماما كما عندنا هنا إذا نتكلم عن دي بيول إذا جو تروف لا بيول أنا أجد الفقاع إن صح التعبير أو جو فوا توت لا لاتر حيث أنا أرى كل الأحرف دي مو إتيكيت للكلمة الملصقة أو جو فوا حيث أنا أرى توت لا لاتر كل الأحرف دي مو إتيكيت للكلمة الملصقة قلنا دو مو إتيكيت كما نرى عندنا كلمتين ملصقتين لو بروميي مو إتيكيت سي جون لو دوزيام مو إتيكيت سي جاردان إذا بالنسبة للكلمة الملصقة الأولى مثلا سأبحث عن الفقاعة إن صح التعبير التي تتضمن كل أحرف هذه الكلمة. Alors pour le mot jaune, quelle est la bulle convenable؟ إذا بالنسبة لكلمة جون ما هي الفقاعة إن صح التعبير المتضمنة لكل هذه الأحرف؟ ما هي الفقاعة المناسبة؟ C'est la bulle 2 qui comprend toutes les lettres du mot jaune. الفقاعة 2 هي المتضمنة لكل أحرف كلمة جون. On a J, A, U, N, E. Et on a tous les lettres. Pour le mot jardin, quelle est la bulle convenable? Pour le mot jardin, quelle est la bulle convenable? بالنسبة لكلمة جاردان, ما هي الفقاعة إن صح التعبير أو الدائرة التي تحتوي كل أحرف هذه الكلمة التي تتضمن كل أحرف هذه الكلمة. C'est la bulle numéro 3. C'est la bulle numéro 3. هي la bulle رقم 3 ou bien c'est la troisième bulle أو أنها الفقاعة الثالثة نكتفي بهذا القدر حياكم الله وإلى لقاء قادم بإذن الله.